یک یک حرف و حکمے کہ اے اللہ کلام ترا رستا، اشی سرا حکم کن، اشی سرا عمل کن، اشی سرا قانون کن، و ہمشی سرا دنیا یا بگردیں، ہمشی سرا دنیا یا ببر، ہمشی سرا دنیا یا سر دے، ہمشی سرا دنیا یا رہشونی بکن۔ چہ تو رند تئی خلیفہ، صحابہ کرام، رندی، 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 تہ منی و تئی نوبت ہم، چہ من و تو رند ہم ہمے چیز، اے کار کنگی ہیں۔ وادع الی ربک، دائم و ہر کس، ہر جا، ہر پیما اللہ طرف توار بچ، ہر انسان یارا ای حبر گوشا بکپیت کہ ارا اللہ گورا توار بوگا ہیں۔ قل لا الہ الا اللہ۔ و ہر انسان یارا اے چیز ہم معلوم کنگی ہیں کہ انچو کہ رسول فرمائش بوگے کہ ولا تکونن من المشرکین، چہ مشرکان تہا وتا ہور مکن، حساب مبو۔ ہر انسانے ہم بایدیں ہمیں پیم وترا چہ شرک و مشرکان دور بداری۔ ولا تدع مع اللہ الہا آخر۔ و نتیجہ انچو کہ فرعون قصہ و واقعہ تہا ما شما گندیں کہ فرعون و آئی جان و مال و ملت و ملک و سلطنت تمام تباہ و ہلاک و برباد و ویران بوتا۔ کل شیء ہالک الا وجهه۔ ولا تدع مع اللہ الہا آخر، گوں اللہ، پدا تاکید ہمیں گپے کہ گوں اللہ کس ہاڑ و شریدار مکن۔ حالانکہ پیسری آیتانی تہا باز دگہ جاہ ہم ہستیں۔ بنیاد انت اللہ کلام تہا، اللہ متعلق و بابت اے عقیدہ کہ اللہ ایوکا اللہ، اللہ یک و ایوک۔ ممکن ہے مردم برے بلشی فلانی یکے، بلے ایوکیں بیچارہ۔ کائنات تہا اے دگرانی ایوکی بیچارگی، بلے پہ اللہ ایوکی یک شانے۔ بید اللہ ذات دگہ معبودے نیست۔ ہر چیز کہ ہست، کائنات و جہان و دنیا تہا ہر چیز کہ ہست، ہالک، تمام ہلاک بو، تباہ، نیست و نابود بو۔ پشت کپیت یک چیزے کہ آرا ہچ پیمیں ہلاکتے سرا نئے، آ اللہ ذات جند، وجهه، اللہ وتی جندے ذات مقدس۔ یک و اول تا آخر، ولہ الحکم۔ اے وقتی کہ کل دنیا وتی پیما ہر کسی پہ گورے تچگا انت و آبادی انت و سائنس انت، ٹیکنالوجی انت و ترقی انت و سیاست انت و ریاست انت و جنگ انت و امن انت، ہر چیز انت، لہ الحکم۔ پدا ہم اللہ واسطہ حکم، حاکمیت، کائنات تباہ بی ہم اللہ حاکمیت وتی جاہا یک پیما ہستیں، قیامت بی ہم ہمیں حالت ہے۔ پدا آگاہی وارننگ، و الیہ ترجعون، و شما تمام بنی نوع انسان و ہما مخلوق کہ چہ آیاں حسابے و کتابے کنگ بی، چہ آیاں جستے گرگ بی تو آئی پسہ لوٹگ بیت، آیانا آیانی کرتگینانی سرا سزائے یا داد و بخششے بیت، اے تمامینانا الیہ ترجعون۔ شما تمام تمام اللہ گورا برترینگ بیت۔ یعنی کسی دیم انگو، کسی آنگو، کسی کجا کجا، تمامینانا اللہ طرف برترینگ۔ گڑا مروچی او بنی نوع انسان، سیدنا موسی علیہ الصلوۃ والسلام پیما کہ وقتی کہ گوں فرعون آئی عہد و دیم پہ دیم بوت، وقتی کہ گوں فرعون آئی نوبت پہ کش و کشال و جنگ و دعوا و پہ کشگ و قتل عام رسید، وقتی کہ ہمے سلسلہ تمامی نبی و پیغمبرانی ہمراہی بوان بوت و گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم عہد و اوشتات، ترا ہم ہمے کار کنگی بحیث امت محمد و رسول اللہ صلی اللہ علیہ وسلم امت، اللہ دین دارگ، عمل کنگ، عقیدہ یانی جوڑ کنگ، اعمالانی اصلاح کنگ و قوم و راجانا چہ توحیدا بہرمند کنگ، چہ شرک آیانا دور دارگ، تئی فرض انت، تئی مال ہمشی واسطہ، تئی جان تئی ہمیشی واسطہ، وقت و فرصت ہمے واسطہ۔ مالا فرعونی پیما کار مگر، مالا اللہ رسولانی پیما کار بگر۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیما کار بگر، آئی تربیت داتگیں صحابہ کرام پیما کار بگر۔ پہ مال آخرت بزور، چونکہ قارون آئی قوما گوشت، وابتغ فیما آتاک اللہ، یہ چیز کہ ترا خدا داتگا، اشانی ذریعہ آخرت خیر، الدار الآخرہ۔ من تو ہم ہمے کارا بکنیں و اے پیما گوں اے مبارکیں آیتاں سورہ قصص مکمل بوت و مئے شمئے انشاءاللہ دیم سفر آدگہ سورتانی تہا جاری بیت۔